محمد سعید داخلہ سے ٹائم شوی کچھ مارکیٹ سرا دا تقریبا 12:30 بجے اوسے نوڑی 12 بجے 1 بجے والا تا تقریبا 12 نو والے ایک بورے سی نوڑی اے کے بانڈو نہ رانا وڑی 1 لاکھ روپے نقد بانڈو نہ او اس سے کارڈ وغیرہ ودا ای اور لا اوریجنل او فون نار کوتے کی پلا شی وا فون لال گڑ دے کی شی وا پے اور بے دوغ لگا لے یو روز بندو شی دی خو ای ما تا پتہ نہیں خدا چا زما چا کم شی وا کنا جو دکان کم نظر اپس رال اما دے جدا شان مالت والے وسڑے رالو ماتے ساتھ تعلیم آتے شی دے لاڑم تعلیم میں ماتے وے بار تعلیم ماتا و دن نہ کمرے تعلیم ماتا و دن نہ کے بانڈو نہ پراتو آ بانڈو نہ رانا ایوڑل انو رٹول سامان آخوا دے رپورٹ درج کرے رپورٹ تانا کی میں درج کو سی ہو گیا تا ای رات دا ہوے چ بس ٹھیک دا رپورٹ درج کو پر نال ائی مو کو بے فن برس والا مرا لائی میں افن برس ما جانا اچت کل ایوڑل رانا بے رات پتہ جو زما تپوس